আজকে আপনাদেরকে আমি সূরা আর রহমান পুরো আপনাদেরকে কোরআন শরীফ দেখে দেখে বলে শোনাবো। তো আসেন আমরা সূরা আর রহমানটা বলা শুরু করি। শুরুতে আমরা কোরআন শরীফটা খুলে নেব। কোরআন শরীফটা শুরুতে রেখে নিলাম। কোরআন শরীফ খুলছি। আমি এখন কোরআন শরীফ পড়ি। কোরআন শরীফটা পাঁচশোতে চলে যাচ্ছে, 500 পৃষ্ঠায় এখন সূরা আর রহমান আছে। এই যে আমি এখন সূরা আর রহমানে এসে পড়েছি। এই যে সূরা আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম। বিসমিল্লাহির রহমানির রহিম। আর রহমান আল্লামাল কুরআন খালাকাল ইনসান আল্লামাহুল বায়ান। আশ-শামসু ওয়াল কমারু বিহুসবান ওয়ান নাজমু ওয়াশ-শাজারু ইয়াসজুদান ওয়াস সামা'a রাফা'হা ওয়া ওয়াদা'আল মিজান আল্লা তাতগাউ ফিল মিজান ওয়া আকিমুল ওয়াজনা বিল কিসতি ওয়া লা তুখসিরুল মিজান ওয়াল আরদা ওয়াদা'হা লিল-আনাম ফিহা ফাকিহাতুন ওয়ান নাখlu যাতুল আকমাম ওয়াল হাব্বু যুল আসফি ওয়ার রায়হান فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجن من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يخلق من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل إليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان ويومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف وحور ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان سواء أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما من الريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على ورق بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان إنه صراط مستقيم لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان
كأنه لم يغلب والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن غير حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وأبقري نساء فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام আপনাদের কেমন লাগলো এ আর রহমান সূরাটা যদি ভালো লেগে থাকে তাহলে সাবস্ক্রাইব করবেন দোস্তেরা কি